ጆባን ህፃናት ማዕዲ አሃዛት ሱሳን ሓደ ሱሳን ሓደ ሱሳን ሓደ ዓሰርተ ዒስራ ሰላሳ ኣርባዓ ሓምሳ ሱሳ ሱሳ ሓደ ሱሳን ሓደ ሱሳን ክልተ ሱሳን ክልተ ሱሳን ክልተ ዓሰርተ ዒስራ ሰላሳ ኣርባዓ ሓምሳ ሱሳ ሱሳን ሓደ ሱሳን ክልተ ሱሳን ክልተ ሱሳን ሰለስተ ሱሳን ሰለስተ ሱሳን ሰለስተ ዓሰርተ ዒስራ ሰላሳ ኣርባዓ ሓምሳ ሱሳ ሱሳን ሓደ ሱሳን ክልተ ሱሳን ሰለስተ ሱሳን ሰለስተ ሱሳን ኣርባዕተ ሱሳን ኣርባዕተ ሱሳን ኣርባዕተ ዓሰርተ ዒስራ ሰላሳ ኣርባዓ ሓምሳ ሱሳ ሱሳን ሓደ ሱሳን ክልተ ሱሳን ሰለስተ ሱሳን ኣርባዕተ ሱሳን ኣርባዕተ ሱሳን ሓሙሽተ ሱሳን ሓሙሽተ ሱሳን ሓሙሽተ ዓሰርተ ዒስራ ሰላሳ ኣርባዓ ሓምሳ ሱሳ ሱሳን ሓደ ሱሳን ክልተ ሱሳን ሰለስተ ሱሳን ኣርባዕተ ሱሳን ሓሙሽተ ሱሳን ሓሙሽተ ሽዱሽተ ሱሳ ሽዱሽተ ሱሳን ሽዱሽተ
عسرته عسرة ثلاثة أربعة خمسة سوسة سوسان حمشتن سوسان شدشتن سوسان شدشتن سوسان شوعتن سوسان شوعتن سوسان شوعتن عسرته عسرة ثلاثة أربعة خمسة سوسة سوسان حمشتن سوسان شدشتن سوسان شوعتن سوسان شوعتن سوسان شمونتن سوسان شمونتن سوسان شمونتن عسرته عسرة ثلاثة أربعة خمسة سوسة سوسان حمشتن سوسان شدشتن سوسان شوعتن سوسان شمونتن سوسان شمونتن سوسان تشعتن سوسان تشعتن سوسان تشعتن عسرته عسرة ثلاثة أربعة خمسة سوسة سوسان حمشتن سوسان شدشتن سوسان شوعتن سوسان شمونتن سوسان تشعتن سوسان تشعتن سبعة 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 عسرته عسرة ثلاثة أربعة خمسة سوسة سوسان حمشتن سوسان شدشتن سوسان شوعتن سوسان شمونتن سوسان تشعتن سبعة سبعة